बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुआए मुश्किल कुशा हज़रत बीबी फ़ातिमतुज़्ज़हरा सलामुल्लाह अलैहा। ये दुआ हज़रत बीबी फ़ातिमतुज़्ज़हरा सलामुल्लाह अलैहा की तरफ मंसूब है। जो शख्स भी इस मुक़द्दस दुआ को पढ़ा करे या सुना करे, इंशाअल्लाह पूरी ज़िंदगी किसी का मुहताज नहीं होगा। कभी उस पर गुर्बत नहीं आएगी, कभी उसके रिज़्क़ में तंगी नहीं आएगी, कभी कोई मुश्किल नहीं आएगी, कभी कोई परेशानी नहीं, मुसीबत नहीं आएगी। अल्लाह ताला बेशुमार और बेहिसाब रिज़्क़ भी अता फरमाएगा और हर किस्म की मुश्किलात और परेशानियों मुसीबतों से भी छुटकारा अता फरमाएगा। हर मकसद में कामयाबी के लिए ये दुआ बड़ी ही मुफीद है। जो भी हाजत हो, अल्लाह ताला की बारगाह में ये दुआ पढ़कर या सुनकर दुआ करें, इंशाअल्लाह हर हाजत पूरी होगी। हर दिली आरज़ू मुराद अल्लाह ताला ज़रूर पूरी फरमाएगा। वीडियो को लाइक फरमा दें और पूरी तवज्जो के साथ इस दुआ को आखिर तक सुने, इंशाअल्लाह बहुत फ़ायदा हासिल होगा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा हाज़ा यौमुम मुबारकुम मयमून वल मुस्लिमून फ़ीहि मुज्तमिऊन फ़ी अक़तारि अर्दिक यशहदुस्साइलु मिनहुम वत्तालिब वर्राग़िब वर्राहिब व अंतन्नाज़िरु फ़ी हवाइजिहिम फ़अस्अलुक बिजूदिक व करमिक व हवानि मा सअल्तुक अलैक अन तुसल्ली अला मुहम्मदिन व आलिहि व अस्अलुक अल्लाहुम्मा रब्बना बिअन्न लकल मुल्क व लकल हम्द ला इलाहा इल्ला अंतल हलीमुल करीम हलीमुल करीमुल हन्नानुल मन्नान ज़ुल जलाली वल इकराम बदीउस समावाति वल अर्द महमा क़समत बैन इबादिकल मुअमिनीन मिन खैरिन औ आफियति औ बरकतिन औ हुदा औ बरकतिन औ हुदन औ अमलिन बिताअतिक औ खैरिन तमुन्नु बिही अलैहिम तहदीहिम बिही इलैक औ तरफ़अ लहुम इंदक दरजतन औ तुअतीहिम बिही खैरम मिन खैरिद दुनिया वल आखिरह अन तुवफ़्फ़िर हज़्ज़ी व नसीबी मिन्हु व अस्अलुक अल्लाहुम्मा बिअन्न लकल मुल्क वल हम्द ला इलाहा इल्ला अन तुसल्ली अला मुहम्मदिन अब्दिक व रसूलिक व हबीबिक व सिफ़्वतिक व खियरतिक मिन खल्क़िक व अला आलि मुहम्मदिल अबरार मुहम्मदिल अबरार अत्ताहिरीन अल अख़यार सलातन ला यक़वा अला इहसाइहा इल्ला अंत व अन तुश्रिकना
وأن تشركنا في صالح من دعاك في هذا اليوم من عبادك المؤمنين يا رب العالمين. وأن تغفر لنا ولهم إنك على كل شيء قدير. اللهم إليك تعمدت بحاجتي وبك أنزلت اليوم فقري وفاقتي ومسكنتي، وإني بمغفرتك ورحمتك أوثق مني بعملي، ولمغفرتك ورحمتك أوسع من ذنوبي. فصل على محمد وآل محمد وتول قضاء كل حاجة هي لي بقدرتك عليها وتيسير ذلك عليك، وبفقري إليك وغناك عني، فإني لم أصب خيرا قط إلا منك، ولم يصرف عني سوءا قط أحد غيرك، ولا أرجو لأمر آخرتي ودنياي سواك. اللهم من تهيأ وتعبأ وأعد واستعد لوفادة إلى مخلوق رجاء رفده ونوافله وطلب بتله وجائزته، فإليك يا مولاي كانت اليوم تهيئتي والتعبئتي واستعدادي رجاء عفوك ورفدك وطلب نيلك وجائزتك. اللهم فصل على محمد وآل محمد، ولا تخيب اليوم ذلك من رجائي، يا من لا يحفيه سائل ولا ينقصه نائل، فإني لم آتك ثقة مني بعمل صالح قدمته ولا شفاعة مخلوق رجوته إلا شفاعة محمد وأهل بيته صلواتك عليه وعليهم سلامك. أتيتك مقرا بالجرم والإساءة إلى
نفسي أتيتك أرجو عظيم عفوك الذي عفوت به عن الخاطئين. ثم لم يمنعك طول عكوفهم على عظيم الجرم أن عدت عليهم بالرحمة والمغفرة، فيا من رحمته واسعة وعفوه عظيم. يا عظيم يا عظيم، يا كريم يا كريم. صل على محمد وآل محمد، وعد علي برحمتك وتعطف علي بفضلك، وتوسع علي بمغفرتك. اللهم إن هذا المقام لخلفائك وأصفيائك ومواضع أمنائك في الدرجة الرفيعة التي اختصصتهم بها قد ابتزوها. وأنت المقدر لذلك، لا يغالب أمرك ولا يجاوز المحتوم من تدبيرك كيف شئت وأنا شئت، ولما أنت أعلم به غير متهم على خلقك ولا لإرادتك، حتى عاد صفوتك وخلفاؤك مغلوبين مقهورين مبتزين، يرون حكمك مبدلا وكتابك منبوذا، وفرائضك محرفة عن جهات أشراعك، وسنن نبيك متروكة. اللهم العن أعداءهم من الأولين والآخرين، ومن رضي بفعالهم وأشياعهم وأتباعهم. اللهم صل على محمد وآل محمد، إنك حميد مجيد. كصلواتك وبركاتك وتحياتك على أصفيائك إبراهيم وآل إبراهيم، وعجل الفرج والروح والنصرة والتمكين والتأييد لهم. اللهم واجعلني من أهل التوحيد والإيمان بك والتصديق برسولك والأئمة الذين ختمت طاعتهم ممن يجري ذلك به وعلى يديه، آمين رب العالمين.
اللهم ليس يرد غضبك إلا علمك، ولا يرد سخطك إلا عفوك، ولا يدير من عقابك إلا رحمتك، ولا ينجيني منك إلا التضرع إليك وبين يديك. فصل على محمد وآل محمد، وهب لنا يا إلهي من لدنك فرجا بالقدرة التي بها تحيي أموات العباد، وبها تنشر ميت البلاد. ولا تهلكني يا إلهي غما حتى تستجيب لي، وتعرفني الإجابة في دعائي، وأذقني طعم العافية إلى منتهى أجلي. ولا تشمت بي عدوي، ولا تمكنه من عنقي، ولا تسلطه علي إلهي. إن رفعتني فمن ذا الذي يضعني، وإن وضعتني فمن ذا الذي يرفعني، وإن أكرمتني فمن ذا الذي يرفعني، وإن أهنتني فمن ذا الذي يكرمني، وإن عذبتني فمن ذا الذي يرحمني، وإن أهلكتني فمن ذا الذي يعرض لك في عبدك أو يسألك عن أمره وقد علمت أنه ليس في حكمك ظلم ولا في نقمتك عجلة، وإنما يعجل من يخاف الفوت، وإنما يحتاج إلى الظلم الضعيف. وقد تعاليت يا إلهي عن ذلك علوا كبيرا. اللهم صل على محمد وآل محمد، ولا تجعلني للبلاء غرضا، ولا لنقمتك نصبا، ومهيني ونفسني، وأقلني عثرتي، ولا تبتميني ببلاء على أثر بلاء فقد ترى ضعفي وقلة حيلتي وتضرعي إليك. أعوذ بك اللهم اليوم من غضبك. فصل على محمد وآله وأعزني، وأستجير بك اليوم من سخطك. فصل على محمد وآله وأجرني، وأسألك أمنا من عذابك.
فصل على محمد وآله وآمني وأستهديك فصل على محمد وآله واهدني وأستنصرك فصل على محمد وآله وانصرني وأسترحمك فصل على محمد وآله وارحمني وأستكفيك فصل على محمد وآله واكفني وأسترزقك فصل على محمد وآله وارزقني وأستعينك فصل على محمد وآله وأعني وأستغفرك لما سلف من ذنوبي فصل على محمد وآله واغفر لي وأستعصمك فصل على محمد وآله واعصمني فإني لن أعود لشيء كرهته مني إن شئت ذلك يا ربي يا ربي يا حنان يا منان يا ذا الجلال والإكرام صل على محمد وآله واستجب لي جميع ما سألتك وطلبت إليك ورغبت فيه إليك وأرده وقدره واقضه وأمضه وخر لي فيما تقضي منه وبارك لي في ذلك وتفضل علي به وأسعدني بما تعطيني منه وزدني من فضلك وسعة ما عندك فإنك واسع كريم وصل ذلك بخير الآخرة ونعيمها يا أرحم الراحمين ثم تدعو بما بدا لك وتصلي على محمد وآله 1000 مرة هكذا كان يفعل آمنت بالله صدق الله العظيم